Topo Sport. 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 سلام زخبركم تخاتلتي على توزينا سبورت النهوصن ناي مكتتال مصاري وانش افريكا كلتشحن اسران شوعتن لومي اب جبصي اب زودقلو هاغراويت غانتا ايرترا اب رابعي مدب مس هاغراوين غانتاتا دوب افريكا غينين كينيان بصحيوام 48 هاغراوين غانتاتات اج اب زودقاليو ريرسي كاملس ابزي انغادي تهاجر كينيا زلاتو رابعي مدب بصحيوام وانش افريكا كلتشحن اسران شوعتن كب 10 شوعت سنه كسب 10 شوعت حمليو اب سلست هاغرات مبرق افريكا مالت كينيا اوغندا تنزانيا ككايد تورادر تهاجرات دما كابتي انغت تهاجرات زلو ومدب كادما ينيرو دليتن مخنياتو يانغادي تهاجر بقطتا سلتسغر كابتن السازلاتو مدب حنت غانتا طرايات حلف سلازي هاجراويت غانتا ايرترا كابزلاتو رابعي مدب كينيا انصار ايرترا دوب افريكان غينين تغبرو صوتا كمحزنتاو صوتان ممزن بقعتن طرايا كطمتوم هاجراوين غانتاتات ايرترا دوب افريكان غيننكا نحنت بوتاين نحدحدن حيالت مطمك كايدام عبيت هاجراوين غانتاتات نيجيريان تونيزيان زلو او شامناين مبل 10 مدبون بتمساسالي اوغندان تنزانيان سلازلو او ادل زي غبر مدب تبايلولهم درو دغفت هاجراوين غانتاتات نيجيريا دوب افريكان تونيزيان ام محبراو مرخبيتات كبيت صوتا بقدميهم كم زلو خغلصو يسمعلهم هاجراويت غانتا غاناون ولا كابتي انغاديت هاجرات زلو مدب انتملطت ابتي ايفوري كوست زلاتو مدب كبصح مخالو عقبتي كونتن زلا قطمات مصاري وانش افريكا كلتشحن 27 فلام صوتو 21 مسكرم كلاي صوتو دما 6 تقمتي ككايد سالساين ربعين صوتا كابت شعت كسب 10 شوعت حدار ككايد كله اتني موداتا 50 شرشين صوتا جن زمص عمت اول مغابيت يكسلاسل نابز مدب كتبصح نهاجراويت غانتا سواتين اموروكون اب عدان مس ادنا قبعات عوض حفست ريدسي كاملس مس دوب افريكان غينن بفلاي اب تغبرو صوتا عوض قدن كدليايوم ابز مدب كينيا مهلاوا محلافا سلازرغاغصت مسلستين هاجرات بحد عينت سميعدو تصاوت زبل حتو اتاسكاف خوينو زلو غدايوم نغلص صوتاتات كمفتني تصاوت تقملو سلتخل ايرترا دوب افريكان غينن نحد حدن ابز غبرو صوتاين زياده نطب كوسدان نمقناقنتن نطب كخسران كصعرام كابت 10 مدب حنتي زبلت السالسيت غانتاون ناي محلاف عدل سلازلوا بولص نطبي موهلال اقداسيوم ريدسي كاملس ابز حلفناي مصاري صوتاتات زرعيتهم مسات بقعات ابز ناي مدب صوتاتات ابري 5 تغبرو حلم خص اغري كل ايرتراو زغهدلو علت كتغبر زغلكلو يلن ابز مدب تزياده اقالبو توهيبو زلو هاجراويت غانتا دوب افريكا يام اذا ابشن 996 وانش افريكا زلعلت بافانا زحلفه وانش افريكا مس هاجراوين غانتاتات ግብጽي زيمبابوين انغولان تمديبا كمدبا كانت حلفت اب قطماودي كمحلاف جن بكاميرون كمستغلفت يفلت بافانا بزيكات كعي برنلي ليل فوستر كال اب عبيت حمش تليغات اوروبا ازصات تصاطاي كم زيبلا مزاغبت يردوم ولاكوا اب حبرات منغستات امريكان اب برتغالن زصاوت تصاوت انتهلوا 900 تاويت كاب ابالات جن مسكلبات وشت هاجريم زصاوتهم بنصارو بركز بلو تصاوت هاجراويت غانتا غيني اب بوندسليغا لا ليغا ليغا فرنسان سريا ايطاليان زصاوتيوم يخون امبر ابز حلف وانش افريكا بسنك تحت بقعتا اموداتا بتنزانيا حد بارو تسعيرا نا موروكو كتكيد كم زي كالت يذكر ريدسي كامل سمبار مزن هاجراوين غانتا تراصيما تاريخ زي سرحلو ابنت اي راي كان هاجراويت غانتا ايرترا ابستفلاليا كلبات اوروبا ولاون كابتوم حمش تزعبي ليغا زوص انتخونو اب حبرات منغستات امريكا استراليان كندان زصاوتو بروفيشنال تصاوتي مسنايوشت هاجر تصاوت واحده درو مدلواتان مغبار امش بالشابيا زلا درو دحر حيدت معلت
መዓልታት ኩሎም ዞም ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኤርትራውያን ተጻወቲ ናብ ውሽጢ ሃገር ብምኻድ ምስቶም ናይ ውሽጢ ሃገር ተጻወቲ ልምምድ ክገብሩን ክላለይን ምዃኖም ምንጭታት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ የረድኦም ገለ ምሕዝነታዊ ጸወታውን ኣይሰኣንን ይኸውን እዩ ምስታ ድሮ ተመስሪታ ሙሉእ ልምምዳት ተካይድ ዘላን ብናይ ውሽጢ ሃገር ተጻወቲ ጥራይ ዝቆመትን ናይ ትሕቲ 17 ዓመት ሃገራዊት ጋንታ ኤርትራ ናይ ምጽዋት ተኽእሎ ከም ዘለውን ይሕበር ክቡራት ተኸታተልቲ ኩዕሶ እግሪ ኤርትራ ኣበየናይ ደረጃ ደሞዝ ተጻወትኸ ክለባት ውሽጢ ሃገር ከመይ ዝበላ ድየን ሚኒስትር ምክልኻል ሃናጸዶ ኣፍራስ ስፖርት ኤርትራ ናበይ ደረጃ እዩ ዝኸይድ ዘሎ ንቕድሚት ዶ ንድሕሪት እዝን ካልእን ዝተፈላለየ ዛዕባታት ሒዘ ኣብ ዝቕጽል መደበይ ብመልክዕ ዘተ ክመጻኩም ምዃነ ይሕበር ኣብ ስፖርት ኤርትራ ዝግደስ ድማ ነዚ መደብ ብኽፉት መንፈስ ክከታተሎ ይዕድም ማንቸስተር ሲቲ ናብ በርንማውስ ከይዳ ነጥቢ ጥፊኣ ኢለ ክጽሕፍ ኣይከኣልኩን ምኽንያቱ ኣርሰናል ድሕሪ 22 ዓመት ሻምፒዮን ጋንታታት ፕሪምየር ሊግ ኮይና ዝብል ኣርእስቲ ኣብ ቅድመይ ስለ ዝተገተረ ከም ጋዜጠኛ ስፖርት ኮይነ ብስራሕ ኩለን 22 ዓመታት ከዓ አርሰናል ሻምፒዮን ፕሪሚየር ሊግ ኮይና ኢለ ጽሒፈ ወይ ተዛሪበ ስለ ዘይፈልጥ ብርዐይ ሎም ምሸት ጸወታ ማንቸስተር ሲቲ ዘይኮነ ዘውድ ሻምፒዮን አርሰናል ጥራይ ዘንብዖ ኢሉ አቢንሞ እቶም ጸብጻብ ሲቲ ክጽበይ ጽናሕኩም ይቅረግበሩለይ ናይ መወዳእታ ፊስካ ኣብ ስታዲየም ቪታሊቲ ምስተነፍሐት ኣብ ኩዕሶ እግሪ እንግሊዝ ሓድሽ ማዕበል ክገላበጥ እዩ ተሰሚዑ ማንቸስተር ሲቲ ምስ በርንማውዝ ሓደ ብሓደ ተፈላለያ ድማ እዩ ዝብል እቲ ውጽኢት ሓድን ጽዋእ ፕሪምየር ሊግ እታ ተማሊ ዕዮ ገዝኣ ብዝግባእ ሰርሐት ኣርሰናል ኣብ ገዝኣ ኣብ ዝነበረትሉ መጋረጅኡ ብወግዕ ተዓጽዩ ለካ ሚካኤል አርቴታ ተማሊ ምሸት ኣብ ስታዲየም ኤምሬትስ ንደገፍቲ ኣርሰናል ክፋነዎም ከሎ ነዚ ውጽኢት ተነቢኡ ኣብ ግጥም ፍጻመ ቻምፒየንስ ሊግ ከተማ ቡዳፔስት የረኽበን ናይሉ ተፋነዎም እቲ ናይ ቁልዕነት ዓርኩን መጻወትን አንዶኒ ራዮላ ብሓቅሎም ምሸት ውዕለት ዕርክነቶም ይኸፊልዎ ክሮፒ ኣብ መበል 39 ብየማነይቲ እግሩ ካብ ርሑቕ ቀሊዑ ንደናሩማ ኣደንዚዙ ብዘመዝገባ ሸቶ በርንማውዝ ነታ ኣሙት ሰዓት ካብ ሃላንድ ሓንቲ ሸቶ ዝረኸበት ሲቲ ነጥቢ ተማቒላታ ዋንጫ ፕሪምየር ሊግ ድማ ድሕሪ 22 ዓመት ናብ ሰሜን ለንደን መጽያላ አርሰናል ነቲ ካብ 2004 ሒዝዋ ዝጸንሐ ሰይጣን ፕሪምየር ሊግ ማዕሞቕ ደርብያቶም ድሕሪ ዛ ምሸት ነዛ ጋንታ መን ኔትፍሊክስ ኢሉ ክጽዋዕ ይደፍር ቀይሕን ጻዕዳን ዝሕብሮም ሰራዊት ሚካኤል አርቴታ ነቲ ዘይከኣል ዝመስል ዝነበረ ዕዮ ዓሚሞም ኣለዉ ቅድሚ ዝናይሎም ምሸት ጸወታ 24 ግንቦት ዘውዲ ፕሪምየር ሊግ ተዓትር ጋንታ ትፍለጠሉ ዕለት እናተባህለ እዩ ብነፍሲ ወከፍ ኣፍቃሪ ስፖርት ዝዝረብ ነይሩ አርሰናል ናብ ሜዳ ክሪስታል ፓላስ ከይዳ ምስ ደገፍታ ካብ ክትጭነቐሉ ትኽእል ዝነበረት ሞት ሙሉእ ብሙሉእ ተገላጊላላ 24 ግንቦት መዓልቲ ፍርዲ ፕሪምየር ሊግ ኮይና ድራማታት ክረኣየላ ከም ዘይተሓስበት ሕጂ ግን ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥ ናይ ዓወት ሰልፊ ኣብ ከተማ ለንደን ዝረኣየላ ዕለት ክትከውን እያ አርሰናል ድማ ናብ ስታዲየም ፓላስ ክትከይድ ከላ ዘውዲ ሻምፒዮን ኣብ ርእሳ ደፊኣ ክትከይድ ኣብታ ሰንበት ኣብ ስታዲየም ክሪስታል ፓላስ ዝህሉ ፈንጠዝያ ሕጂ ኮይንካ ክትግምቶ ዘሸግር ኣይኮነን ናብ ደቡብ ለንደን ዝኸደ ነብሲ ወከፍ ደጋፊ ጋነርስ ንሰልሃስ ፓርክ ናብ ቀይሕን ጻዕዳን ካርኒቫል ከም ዝቕይሮ ጥርጥር የለን ፈረንሳዊ ፓትሪስ ቬራ ናይ አርሰናል ጽዋእ ፕሪምየር ሊግ ካብ ዘልዕል 22 ዓመት ሓሊፉሎም ካብቲ ግዜ ዳርጋ ሓደ ወለዶ ካብ ደገፍቲ አርሰናል እዩ እንትርፎ ትሮማ ኩዕሶ እግሪ ካልእ ከይረኣየን ከይሰምዐን ሓሊፍዎም አርሰናል ስታዲየም ቀይራ ፊናንሳዊ ገልጠምጠም ገጢምዋ ኣቕንዘውቲ ናይ ምስግጋር ግዜ ሰጊራ ኣብ ኤውሮጳ ብድምር ውጽኢት 12 ተሳዒራ ጸለምቲ ዓመታት እትትሕበነሉ ኣሰልጣኒ ኣነበር አርሰን ቨንገር ተኻፊላ እንታይ ከዘይ ሓለፈት ካብዚ ብዘይ ሓይሽ ከዓ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣከታቲላ ንጽዋእ ፕሪምየር ሊግ እናረኣየታ
ካልኣይ ተርታ ሒዛ ውድድራ ክትውድእ ተገዲዳ ሎምግን እዚ ኩሉ ነበርያ ነበረ ኮይኑ ተረሲዑሎ እቲ ዘይሕሰብ ዝነበረ ኮይኑ እቲ ጽኑዕ ዕርዲ ድማ ፈሪሱ ንኣዋርሕ ብዙሓት ተንተንቲ ይኹኑ ተኸታተልቲ ፕሪምየር ሊግ ማንቸስተር ሲቲን ጋርዲዮላን ኣብ ወርሓት ሚያዝያን ግንቦትን መትሓዚ የብሎምን ክብልኦም ዝስምዑ ነይሮም በርንማውዝ ሒዛቶም ኣርሰናል ድማ ዋንጫ ወሲዳትሎም ፍርቂ ሰሜን ለንደን ኣብዚ ሰዓት ከመይ ኣሎ ኢልካ ምሕታት ዘድሊ ኣይመስልን እቲ ትጽቢት ቅድሚ ትጽቢት ዝተገብረሉ ትጽቢቱ ምጽባይ ይትረፍ ኢሉ ሲቲ ሎም ምሸት ክትዕወት ወይ ከዓ ጽዋእ ፕሪምየር ሊግ ንኣርሰናል ክትህብ ዝብል ምርጫ ጥራይ ነይሩዋ እቲ ካልኣይ ምርጫ ድማ ወሲዳቶ ትማል ምሸት ጋርዲዮላ ተጻወቶ ኣኪቡ ተፋኒዎም ሎም ምሸት ከዓ ኣብ ቪታሊቲ ስታዲየም ነታ ናይ መወዳእታ ጽዋእ ፕሪምየር ሊግ ድሓንኩን ኢልዋ ኣርሰናል ኣብ ኩዕሶ እግሪ ዓለም ደጊማ ኣብ ቅድሚት መጽያ ትዕግስትን ጻዕርን ሚካኤል ኣርቴታ ከይጠቐስካ ናይ ዓመት ጽዋእ ፕሪምየር ሊግ ኣርሰናል ወሲዳት ታይልካ ክትዛረብ ዝከኣል ኣይኮነን ኣብ ዝሓለፉ ዓመታት ተጻወትቲ ኣርሰናል ቦትለርስ ተባሂሎም ኣብ ጥርሙስ ዓሽጎም ክሰትይዋ ተራእዮም ደቃ ክሳብ ታሕሳስ ንጡፋት ኣብ ግንቦት ውድቃት ተባሂሎም ሕጂ ግን ካብ ታሕሳስ ክሳብ ግንቦት ጽዋእ ፕሪምየር ሊግ እምቢ ኣይህብን ኢላ ኣብ ከብሕታት ኤምሬትስ ንምቕማጥ ፕሪምየር ሊግ ኣብ ኢዳ ዘረክበላ ዓለት ትጽበላ ኣርቴታ ብኩሉ ሸነኻት ሕነኻ ፈዲኻ ኣብ ድሕሪት ዓረ ዝኾነ ዕርዲ ብሳሊባን ጋብሪኤልን ሃኒጽካ ኣብ ማእከል ሜዳ ዴክላን ራይስ ሞተረ ገጢምካ ኣብ ቅድሚት ከዓ ሳካ ጆከረሽ ሃቫርትስ ትሮሳርድ ኤዘ ማድወከ መንክብል ኣቐሚጥካ ሻምፒዮን ክትከውን ትኽእል ጋንታ ሃኒጽካ እዚ ዓወት ኣብ ኩዕሶ እግሪ እንግሊዝ ሓድሽ ምዕራፍ እዩ ድሮ ኣብ ጎደናታት ከተማ ለንደን ኖርዝ ለንደን ፎርኤቨር ዝብል መዝሙር ክቃላሕ ጀሚሩሎ ኣርቴታ ኣብ ልምምድ ሓዊ ምጽኡ ናይ ቲክቶክ መዝሙር ኣስሚዑ መብራህቱ ሒዙ መኺሩ ዓወት ዝስሙ ኸልቢ ጸዊዑ እንታይ ዘይገበረ ነዚ ዓወት ንምምጻእ ብኣርሰናል ተጠራጢርኩም ዶ ነርኩም ደጋፍ ኣርሰናል እንተደኣ ኮይንካ ብኸመይ ዓወትካ ክትጽምብሎ ኢኻ ስምዒትካ ይኹን ኣብ ኣርቴታ ዘለካ ስምዒት ኣብ ቦታ ርኢቶ ከተቐምጥ ትኽእል ኢኻ ኣነ ግን ቀዲመ ንደገፍቲ ኣርሰናል እንኳዕ ሓጎሰኩም ይግባኣኩም እዩ ክብሎም ይፈቱ መበል 109 ጂሮ ዲ ኢጣልያ ሎሚ ብናይ ግዜ ውድድር 10 መድረኹ ብዘሰላሰለሉ ክለብ ኢኒዮስ ብክልተ ተቀዳድምታ ደሚቓ ኢጣልያዊ ፊሊፖ ጋና ነቲ 42 ኪሎ ሜትር ርሕቀት ዝነበሮ መድረኽ ኣብ ሰዓት 54.9 ኪሎ ሜትር እናተሓንበበ ክዕወተሉ ከሎ ወዲ ጋንትኡ ኣርንስማን ድማ 1 ደቂቕን 53 ካልኢትን ካብኡ ድሒሩ ካልኣይ ደረጃ ሒዙ ቀላሲ ክለብ ቪዝማ ዝኾነ ዮናስ ቪንገርጋርድ ኣብዚ መድረኽ ካብ ፊሊፖ ጋና ዳርጋ 3 ደቂቕ ደንጊዩ መበል 13 ተርታ እኳ እንተሓዘ ነቲ ማልያ ሮዛ ሒዙ ዝነበረ ናይ ባሕሬን ኣልፎንሶ ኦሉሊዮ ናይ ኣስታት 2 ደቂቕ ጋግ ስለ ዘንጸፈሉ ግን ዝነበሮ ፍልልይ ናብ 27 ካልኢት ጥራይ ኣጉዲልዎ ኣልፎንሶ ሎሚ ካብ ፊሊፖ ጋና 4 ደቂቕን 59 ካልኢትን ደንጊኡ ውድድሩ ወዲዩ ብመሰረት 10 መድረኻት ኣልፎንሶ ማልያ ሮዛ ክዕቅባ ከሎ ዮናስ ቪንገርጋርድ ግን 27 ካልኢት ጥራይ ድሒሩ ኣብ ካልኣይ ተርታ በምህላው ጽባሕ ክፋነዋ ይኽእል እዩ ኣብ ውድድር ቀጠልያ ማልያ ፖል ማግኔር ብ130 ነጥቢ መሪሕነት ክሕዝ ከሎ ጆናታን ሚላን ከዓ 76 ነጥቢ ሒዙ ይስዕቦ ዘሎ ንሚላን ዓቢ ኣበርክቶ ዝገብረሉ ዘሎ ኤርትራዊ ኦሎምፒካዊ ተቀዳዳማይ ኣማኑኤል ገብረዝጋብሔር ሎሚ መበል 110 ተርታ ሒዙ ይጽወቱ ወዲዩ ዘሎ ማልያን በስዓቐብ ዮናስ ቪንገርጋርድ ክሕዛ ከሎ ጻዕዳ ማልያ ምስ ኣልፎንሶ ያዘላ ብጋንታ ቪዝማያ መሪሕነት ሒዛ ዘላ ቸልሲ ኣብ ልዕሊ ሓድሽ ኣሰልጣኒ ማንቸስተር ሲቲ ክኸውን ተሰማሚዑ ዘሎ ኤንዞ ማሬስካን ሲቲን ሕጋዊ ክሲ ክትምስርት ምዃና ኣፍሊጣ ሓለፍቲ ስታንፎርድ ብሪጅ እቲ ኣሰልጣኒ ቅድሚ ካብታ ጋንታ ምውፅኡ ምስ ሲቲ ከም ዝተሰማምዐ ሲቲ ድማ ኮንትራት እናሃለዎ ኣዘራሪባቶ ብምባልያ ካሕሳ ተሓትት ዘላ ቸልሲ ካሕሳን ተዘይተዋሂብዋ ናብ ፕሪምየር ሊግ ሕጋዊ ክሲ ከተእቱ ምዃና ኣጠንቂቓ ሓደ ካብ ወነንቲ ቸልሲ ዝኾነ ኢጋባሊ ቅድሚ ሕጂ ምብራር ኤንዞ ማሬስካ ድሌት ቸልሲ ከም ዘይነበረ ሓቢሩ ነይሩ እዩ ንሱ እቲ ኣሰልጣኒ ነዚ ናይ ሲቲ ቦታ ክብል ባዕሉ ንኸባርርዎ ከም ዝተኽተኾም እዩ ዘመልክት ዘሎ ምብራር ኤንዞ ማሬስካ ካብ ቸልሲ ብዙሕ መግለፂታት ዘይተዋህቦን ኣገራምን ምንባሩ ኣይርስዓን
አርሰናልን ባርሰሎናን እትብክራማት ኣብ ሕቑፈን ከእትዎ ሓሊነን ዘለዋ ጁሊያን አልቫሬዝ ናብ ፒኤስጂ ክኸይድ ከም ዝደሊ ተነጊርዎን ክብላ ማዕከናት ዜና ስጳኛ የጋውሓ ኣለዋ። አልቫሬዝ ካብ ሲቲ ናብ አትሌቲኮ ማድሪድ ካብ ዝኸይድ ኣብ 106 ግጥማት 49 ሸቶታት ብምምዝጋብ ሓደ ካብ ብሉፃት ተፃወትቲ ዓለም ኮይኑ ከም ዘሎ ይዝእመነሉ። 15 ሰነ መስርሕ ምስጋር ተፃወትቲ ብወግዒ ምስ ተኸፍተ ድማ አርሰናልን ባርሰሎናን ኣብ ጉዳይ ዝተፃወታይ አበርቲዕን ክሰርሓ ምዃነን እዩ ክንገር ፀኒሑ። አትሌቲኮ ካብዛ አርጀንቲናዊ 130 ሚሊዮን ፓውንድ ክትረክብ ከም እትኽእል እዩ ዝግመት። ራድዮ ማርካ ከዓ አልቫሬዝ ካብ ናብ አርሰናልን ባርሰሎናን ምኻድ ናብ ፒኤስጂ ምፅምባር ከም ዝመረፀያ ኣብ ዓምድታታ ኣስፊራ ዘላ። ፒኤስጂ ዋጋ አልቫሬዝ ክትከፍል ሽግር ከም ዘይብላ ይእመን። بمسرت حبريتا سان سبورت ناي قدم السلطان مانشستر يونايتد روبن اموريم نبوتا خوزي مورينو تكيو السلطان بنفيكا كخون كم زخل تفليتوم مورينو مزا بورتغالاويت كلب ولا كاب زيلو معمت ناي وشت هاجر صوتاتات زخونه سعرت زي كمسن تخونه سالساي ترتحيزو كابوتا تشامبيونز ليج كم توص غيرو واي وديوم دحري مس مادري كصمبر مسمو معدما بريزيدنت بنفيكا ريو كوستا نابتي عركو زخونه اموريم كم زدولن نخزراربو عدل كم فتن زسان تقلص اموريم مستاريخاويت مقناقنت بنفيكا زخونت سبورتين ليزبون كوينو كلت تغزي زود شامبيون بورتغال كم زدفع اي فلات انت خوناقن اموريم تتصاوتاي بنفيكا ينيرو ريو كوستا دما كابشعوت حيزو مس اموريم عركنت كم زمسرته ينقر سلام زخبركم تخاتلتي على توزينا سبورت النهو سناي مكتتال مزاري وانش افريكا كلتشحن عسران شوعتن لومي اب قبصي اب زودقلو هاجراويت غانتا ايرترا اب رابعي مدب مس هاجراوين غانتاتا دوب افريكا غينين كينيان بصحيوام 48 هاجراوين غانتاتات اج اب زودقاليو ريرسي كاملس ابزي انغادي تهاجر كينيا زلاتو رابعي مدب بصحيوام وانش افريكا كلتشحن عسران شوعتن كب 10 سنه كسب 10 حمليو اب سلست هاجرات مبرق افريكا مالت كينيا اوغندا تنزانيا ككايد تورادرت هاجرات دما كابتي انغت هاجرات زلو ومدب كادما ينيرو دليتن مخنياتو يانغاديت هاجر بقطتا سلتسغر كابتن زلاتو مدب حنت غانتا طرايات حلف سلازي هاجراويت غانتا ايرترا كاب زلاتو رابعي مدب كينيا انصار ايرترا دوب افريقان غينين تغبرو صوتا كمحزنتاو صوتان ممزن بقعتن طرايا كطمتوم هاجراوين غانتاتات ايرترا دوب افريقان غيننكا نحنت بوتاين نحدحدن حيالت مطمك كايدام عبيت هاجراوين غانتاتات نيجيريان تونيزيان زلو او شامناين مبل 10 تخلتن مدبون بتمساسالي اوغندان تنزانيان سلازلو او عدل زي غبر مدب تبايلولهم درو دغفت هاجراوين غانتاتات نيجيريا دوب افريقان تونيزيان ام محبراو مرخبيتات كبيت صوتا بقدميهم كم زلو خغلصو يسمعلهم هاجراويت غانتا غاناون ولا كابتي انغاديت هاجرات زلو او مدب تملطت ابتي ايفوري كوست زلاتو مدب كبصح مخالو عقبتي كونتن زلا قطمات مصاري وانش افريكا كلتشحن 27 فلام صوتو 21 مسكرم كلاي صوتو دما 6 تقمتي ككايد سالساين ربعين صوتا كابت شعت كسب 10 شوعت حدار ككايد كله اتناي موداتا 50 شرشين صوتا جن زمص عمت اول مغابيت يكسلاسل نابز مدب كتبصح نهاجراويت غانتا سواتين اموروكون اب عدان مس ادنا قبعات عوض زحفست ريدسي كاملس مس دوب افريقان غينن بفلاي اب تغبرو صوتا عوض قدن كدليايو ابز مدب كينيا مهلاوا محلافا سلازرغاغصت مسلستين هاجرات بحد عينت سميعدو تصاوت زبل حتو اتاسكاف خوين زلو غدايو نغلص صوتاتات كمفتني تصاوت تقملو سلتخل ايرترا دوب افريقان غينن نحد حدن ابز غبرو صوتاين زياده نطب كوسدان نمقناقنتن نطب كخسران كصعرام كابت 10 تخلت مدب حنتي
ዝበለጸ ሳልሰይቲ ጋንታውን ናይ ምሕላፍ ዕድል ስለ ዘለዋ ብሉጽ ነጥቢ ምውህላል ኣገዳሲ እዩ ሬድሲ ካመልስ ኣብ ዝሓለፈ ናይ መጻሪ ጸወታታት ዘርአየቶም መሳጥ ብቕዓት ኣብዚ ናይ ምድብ ጸወታታት ኣበሪኻ ምስ ተተግብሮ ሕልሚ ኩዕሶ እግሪ ኩሉ ኤርትራዊ ዝገሃደሉ ዕለት ክትግበር ዝኽልክሎ የለን ኣብዚ ምድብ እቲ ዝያዳ ኣቓልቦ ተዋሂብዎ ዘሎ ሃገራዊት ጋንታ ደቡብ ኣፍሪቃ እያ እዛ ኣብ 1996 ዋንጫ ኣፍሪቃ ዘለዓለት ባፋና ዝሓለፈ ዋንጫ ኣፍሪቃ ምስ ሃገራውያን ጋንታታት ግብፂ ዚምባብዌን አንጎላን ተመዲባ ካብ ምድባ እኳ እንተሓለፈት ኣብ ግጥም ኣውዲእካ ምሕላፍ ግን ብካሜሩን ከም ዝተገለፈት ይፍለጥ ባፋና ብዘይካ ጥቃዓይ በርንሊ ሊል ፎስተር ካልእ ኣብ ዓበይቲ 5 ሊጋት ኤውሮጳ ዝፃወት ተፃዋታይ ከም ዘይብላ መዛግብቲ የረድኡ ዋላ እኳ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካን ኣብ ፖርቱጋልን ዝፃወቱ ተፃወት እንተሃለውዋ 900 ካብ ኣባላታ ግን ምስ ክለባት ውሽጢ ሃገር እዮም ዝፃወቱ በንጻሩ ብርክት ዝበሉ ተፃወት ሃገራዊት ጋንታ ጊኒ ኣብ ቡንደስሊጋ ላሊጋ ሊጋ ፈረንሳን ሰሪአ ኢጣልያን ዝፃወቱ እዮም ይኹን እምበር ኣብ ዝሓለፈ ዋንጫ ኣፍሪቃ ብሰንኪ ትሑት ብቕዓታ ኣብ መወዳእታ ብታንዛንያ ሓደ ባዶ ተሳዒራ ናብ ሞሮኮ ክትከይድ ከም ዘይከኣለት ይዝከር ሬድሲ ካመልስ እምበኣር ምዘን ሃገራውያን ጋንታታት ተራፂማ ታሪክ ዘይተሰርሓሉ ኣብነት ኣይረኣየካን ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ዝተፈላለያ ክለባት ኤውሮጳ ዋላ እውን ካብቶም 5 ዝዓበዩ ሊጋ ዝወፁ እንትኾኑ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣውስትራልያን ካናዳን ዝፃወቱ ፕሮፌሽናላት ተፃወቲ ምስ ናይ ውሽጢ ሃገር ተፃወቲ ዋሂዳ ድሮ ምድለዋታ ንምግባር ኣብ ምሽብሻብ እያ ዘላ ድሮ ድሕሪ ሒደት መዓልትታት ኩሎም እዞም ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኤርትራውያን ተፃወቲ ናብ ውሽጢ ሃገር ብምኻድ ምስቶም ናይ ውሽጢ ሃገር ተፃወቲ ልምምድ ክገብሩን ክላለዩን ምዃኖም ምንጭታት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ የረድኡ ገለ ምሕዝነታዊ ጸወታውን ኣይሰኣንን ይኸውን እዩ ምስታ ድሮ ተመስሪታ ሙሉእ ልምምዳት ተካይድ ዘላን ብናይ ውሽጢ ሃገር ተፃወቲ ጥራይ ዝቆመትን ናይ ትሕቲ 17 ዓመት ሃገራዊት ጋንታ ኤርትራ ናይ ምጽዋት ተኽእሎ ከም ዘለውን ይሕበር ክቡራት ተኸታተልቲ ኩዕሶ እግሪ ኤርትራ ኣበየናይ ደረጃ ደሞዝ ተፃወትኸ ክለባት ውሽጢ ሃገር ከመይ ዝበላ ድየን ሚኒስትር ምክልኻል ሃናፀዶ ኣፍራስ ስፖርት ኤርትራ ስፖርት ኤርትራ ናበይ ደረጃ እዩ ዝኸይድ ዘሎ ንቕድሚት ዶ ንድሕሪት እዝን ካልእን ዝተፈላለየ ዛዕባታት ሒዘ ኣብ ዝቕፅል መደበይ ብመልክዕ ዘተ ክመጻኩም ምዃነ ይሕበር ኣብ ስፖርት ኤርትራ ዝግደስ ድማ ነዚ መደብ ብኽፉት መንፈስ ክከታተሎ ይዕድም مبل 109 جيرو دي إيطاليا لومي بناي جزي ودر عصري مدرخ خبز السلاسللو كلب إنيوس بخلت تقردم تادميقام إيطالياوي فيليبو غانا نتربع عن 30 كيلومتر الزنبرو مدرخ اب ساعة 54 نت بتشعتي كيلومتر نتحنببه كعوة اللخلو ودقانتو ارنسمان دما حدا دقاقن 53 كاليتن كابو دحيرو كالعي درجة حيزوم كالاسي كلب فيزما زخونة يوناس فينجرغارد ابز مدرخ كفليبو غانا درجة سلسة دونجيو مبل 10 تسلسته ترتاقوا انت حزه نتي ماليا روزا حيزو زنبره ناي بحرين الفونسو اوليليو ناي استاد كلت دقايق غاك سلازن صفلوغن زنبرو فللي ناب 27 كاليت ريا غديلوم الفونسو لومي كافلي بوغانا 4 دقن 59 كاليت دونجي وردرو وديوم بمسرت 10 مدرخات الفونسو ماليا روزا كعقبا خلو يوناس فينجرغارد 27 كاليت راي دحيرو ابكال ايترتا بمهلاو صباح كفانوا يخليهم اورد قطليا ماليا بول ماغنير ب130 نطب مريحነት كحسكلو جوناثان ميلان كاسب عند 6 نطب حيزو يصعبو زلو نميلان عبي ابركتوز قبرلو زلو ኤርትራዊ ኦሎምፒካዊ ተቀዳማይ አማኑኤል ገብረዝጋብሔር ሎሚ መበል 110 ተርታሒዙ ይጽወቱ ወዲ ዘሎ ማልያን በስዓቀብ ዮናስ ቪንገጋርድ ክሕዛ ከሎ ጻዕዳ ማልያ ምስ አፎንሶ ያዘላ ብጋንታ ቪዝማያ መሪሕነት ሒዛ ዘላ تشيلسي قبل حدش سلطان مانشستر سيتي كخون تسمامي عزلو انزو ماريسكان سيتن حقاو كسخت مسرت مخانا افليت حلفتي ستانفورد بريدج اتا سلطاني قدم كابتا غانتا موصو مس سيتي كمستسمامعه سيتي دما كونترات نحلو ازراريباتو بمباليا كحسات حتى الزلام تشيلسي كحسان تزيت وهيبوا نا بريمير ليج حقاو كسخت اتمخانيا اطنقيقام حدا كاب وننت تشيلسي زخوني ايغابالي قدم حجي مبرار انزو ماريسكا دلي تشيلسي كم زي نبره حبيرون يريو نسو اتا سلطاني نزناي سيت بوتا قبل بعلو نخبار رو كم استخطخوميو زملكت زلوم مبرار انزو ماريسكا كاب تشيلسي بزح مجلس ايتات زيت وحبون اقرامن من بارو ايرسعن
አርሰናልን ባርሰሎናን እትብክራማት ኣብ ሕቑፈን ከእትዎ ሓሊነን ዘለዋ ጁሊያን አልቫሬዝ ናብ ፒኤስጂ ክኸይድ ከም ዝደሊ ተነጊርዎን ክብላ ማዕከናት ዜና ስጳኛ የጋውሓ ኣለዋ። አልቫሬዝ ካብ ሲቲ ናብ አትሌቲኮ ማድሪድ ካብ ዝኸይድ ኣብ 106 ግጥማት 49 ሸቶታት ብምዝጋብ ሓደ ካብ ብሉፃት ተፃወትቲ ዓለም ኮይኑ ከም ዘሎ ይዝእመነሉ። 15 ሰነ መስርሕ ምስጋር ተፃወትቲ ብወግዕ ምስ ተኸፍተ ድማ አርሰናልን ባርሰሎናን ኣብ ጉዳይ ዝተፃወታይ አበርቲዕን ክሰርሓ ምዃነን እዩ ክንገር ፀኒሑ። አትሌቲኮ ካብዛ አርጀንቲናዊ 130 ሚሊዮን ፓውንድ ክትረክብ ከም እትኽእል እዩ ዝግመት። ራድዮ ማርካ ከዓ አልቫሬዝ ካብ ናብ አርሰናልን ባርሰሎናን ምኻድ ናብ ፒኤስጂ ምፅምባር ከም ዝመረፀያ ኣብ ዓምድታታ ኣስፊራ ዘላ። ፒኤስጂ ዋጋ አልቫሬዝ ክትከፍል ሽግር ከም ዘይብላ ይእመን። بمسرت حبريتا سان سبورت ناي قدم اسلطان مانچستر يونايتد روبن اموريم نبوتا هوزي مورينو تكيو اسلطان بنفيكا كخون كم زخل تفليتوم مورينو مزا بورتغالاويت كلب ولا كابز نايلو معمت ناي وشت هاجر صوتاتات زخونه سعرت زي كمسن تخونه سالسايتر تحيزو كابوتا تشامبيونز ليج كم توص غيرو واي وديوم دحري مس مادريد كصمبر مسمو معدما بريزيدنت بنفيكا ريو كوستا نابتي عركو زخونه اموريم كم زدولن نخزراربو عدل كم فتن زسان تقلص اموريم مستاريخاويت مقناقنت بنفيكا زخونت سبورتين ليزبون كوينو كلتا غزي زود شامبيون بورتغال كم زدفا اي فلات انتخونا جن اموريم تتصاوتاي بنفيكا ينيرو ريو كوستا دما كاب شعوت حيزو مس اموريم عركنت كم زمسرته ينقر